pulmonary medicine, sleep studies, these are new terms and new terminologies. Pulmonary medicine kit kany kariyo te ekis aam nafras explain ye chu kya asan. Zan recently is kashir mans trend chu wushan weight gain chu sain dietary habits gai change, sain Sedentary activities gai change, lifestyle go change. Obesity has kashir mans variya surface gasan and isi obesity ke related usan disease develop gai tas chu wanan is obstructive sleep apnea. What was the calling then to come back to Kashmir and join a hospital like Pars? We can do 64 slice CT, 128 slice CT. So şu matlab lungs millimeter by millimeter scan has karan. Usan smoking şu agar tu smoke cigarette contents wushu, it is mentioned that they are carcinogenic. Say चाहे अमुक फिल्टर छु, चाहे अमुक ये कवरिंग छु, चाहे अथ मज निकोटीन छु, आर्सेनिक छु, पेरल्डिहाइड्स छु, they are all carcinogenic and you are inhaling these carcinogens into the lungs. EBUS छु अख instrument याथ मज जन इस bronchoscope के through ultrasound अंदर करान छ lungs और specific area से हम sampling लेते हैं. एक तरीके से आप ये बता रहे हैं कि ये फैसिलिटीज आपके पास हैं और ये गैजेट्स आपके पास हैं जो सोफिस्टिकेटेड है. क्यों ऐसा परसेप्शन है कि पार्स ज़्यादा हवान या ज़्यादा कीमत ट्रीटमेंट? Hello and welcome to this episode of Pars Health Podcast. I'm your host Nazir Ganai, and today in this episode I'm joined by a senior consultant, pulmonary medicine, Pars Health Srinagar, Dr. Naeem Firdaus Dar. डॉक्टर साहब बहुत बहुत शुक्रिया. इस शुमारे में हम ख़ास तौर से बात करेंगे आपके सफ़र की, मेडिकल जर्नी जो आपकी रही है, और उसके बाद आप किस स्पेशलिटी में इस वक्त है और किन नवियत के पेशेंट्स आपके पास आते हैं. बहुत बहुत शुक्रिया हमारे साथ ज्वाइन करने का. सबसे पहले आपसे जानना चाहेंगे कि आपका ताल्लुक़ जो है वो कश्मीर के एक बहुत ही खूबसूरत इलाके से है जिसको सोपोर कहते हैं, उसको छोटा लंदन भी कहते हैं. तो सोपोर से लेके श्रीनगर, श्रीनगर से लेके दिल्ली और कुवैत, कैसी रही है ये जर्नी सो फार? पहले मैं आपका बहुत बहुत शुक्रिया अदा करना चाहता हूँ कि इस प्लेटफॉर्म के ज़रिए मैं अपने लोगों तक पहुँच सकूँगा. तो आपकी सवाल के नवियत से जवाब देना चाहता हूँ. मैं कस्बे सोपोर से ताल्लुक़ रखता हूँ और इस बात पे बहुत फ़ख्र है और नाज है. तो सोपोर से मेरी इब्तिदाई पढ़ाई शुरू हुई, इब्तिदाई स्कूलिंग वहीं से हुई और 6th क्लास में मैंने श्रीनगर की तरफ रुजू किया. तो तम पत कोर में बर्न हॉल स्कूल में एडमिशन. अच्छा. तो बर्न हॉल में 10th क्लियर करने के बाद मैं बिस्को स्कूल में गया और 12th पास आउट करने के बाद एंट्रेंस जो टेस्ट दिया जाता है, एंट्रेंस क्लियर करने के बाद जो मैं तब सीटी होता था. जी तो एसकॉम्स जम्मू में एडमिशन हो गया. तो वहाँ पर अपनी एमबीबीएस की तालीम ख़त्म करने के बाद फिर से जो एमडी का एंट्रेंस है वो पास करने के बाद मैंने दिल्ली में डीएनबी ज्वाइन कोर्स किया अपोलो हॉस्पिटल दिल्ली में. अच्छा. तो वहाँ पर मेन जो ट्रेनिंग हुई पल्मोनरी मेडिसिन में, और वहीं से फिर रजिस्ट्रारशिप का 1 साल ख़त्म करने के बाद गवर्नमेंट सेक्टर में रजिस्ट्रारशिप कंप्लीट करने के बाद यानी आपने उसके बाद चेस्ट डिजीज हॉस्पिटल ज्वाइन किया? जी नहीं. अच्छा. वहीं पर दिल्ली में अच्छा, ही गवर्नमेंट सेक्टर ज्वाइन किया. तो तम पत कुवैत कुन सफ़र. अच्छा. तो कुवैत में मेरा ऑलमोस्ट 7 years में रहा और कुवैत के बाद वापसी रही 2020 में कश्मीर की तरफ वापस. अच्छा. तो ये मेरा एजुकेशनल टूर था फ्रॉम सोपोर टू बैक टू श्रीनगर. अच्छा डॉक्टर साहब, पल्मोनरी मेडिसिन सारी वन ये जनरल कॉन्सेप्ट ना कि यह नुन चेस्ट डिजीज हस्पताल या ड्रग जन नुन. Pulmonary medicine, sleep studies, these are new terms and new terminologies. Pulmonary medicine कित कहीं करियो ते एकस आम नफरस एक्सप्लेन ये छु क्या आसान? पल्मोनरी मेडिसिन ये जो है मेडिकल टर्म है रिलेटेड टू पल्मोनोलॉजी, जो लंग्स के रिलेटेड है. ठीक. तो आथ कर टर्म हज कोट
pulmonary medicine. Ath ٲسۍ برونٛٹھ ٲسۍ وَنان چھاتہِ ہُنٛد ہسپتال یَتھ ٲس CD ہاسپِٹلَس. बिल्कुल It was very well known for TB के इलाज के लिए ज़्यादातर लोग वहाँ जाते थे. सही लेकिन as soon as रिसर्च हो गई, डेवलपमेंट्स हो गई, इंफ्रास्ट्रक्चर डेवलप हो गया, तो पल्मनरी मेडिसिन युस जन छ यह गई वो डाइवर्सिफाई. अत मज गई सब ब्रांचेस डेवलप. यम जन तुम कोट करो वन टर्म स्लीप मेडिसिन यह अमिच ब्रांच. सो पल्मनरी मेडिसिन अत मज वनकस इन्फेक्टिव डिजीज़ डील करान लाइक पल्मनरी ट्यूबरकुलोसिस, COPD, अस्थमा, निमोनियाज. यह पार्ट अमुक. तम पत् दोयम युस जन ब्रांच डेवलप गई इंटरवेंशनल पल्मनोलॉजी. इंटरवेंशनल पल्मनोलॉजी कर बह तुह इत पे एक्सप्लेन. इत पे नॉर्मली एंडोस्कोपी करान म्याद खतर, सही बात इथे पे वनकन पल्मनोलॉजी खतर एंडोस्कोप त्रावान इनटू द लंग्स. अच्छा तो just to examine the lungs and all चेस्ट विद इन द लंग्स. हाँ तत पे सैंपल्स करान कलेक्ट या अगर कह ऑब्स्ट्रक्शन आसि सो रिमूव यवान करना. तो तथ एंडोस्कोपस वनान ब्रोंकोस्कोप. bronchoscope तो अमि सम कम इंटरवेंशन करान सह अलग टॉपिक. तो अथ सब क्लासस पे नाव इंटरवेंशनल पल्मनोलॉजी. तो युस जन रिसेंटली मज ट्रेंड वुचान वेट गेन सन डाइटरी हैबिट्स गई चेंज, सन Sedentary life. एक्टिविटीज गई चेंज, लाइफ स्टाइल गो चेंज, ओबेसिटी हेचन मज सरफेस गसन. एंड इसी ओबेसिटी के रिलेटेड युस जन डिजीज डेवलप गई तथ वनान ऑब्स्ट्रक्टिव स्लीप एपनिया. इमन पेशेंटन वजन आसान ज्यादा, सही इमन ख्रोख खसान रातस शोंगन विज, या इम सुबह निंद्र वोथन पत टायर्ड फील करान. तो अत ब्रांच आव नाव दिन स्लीप मेडिसिन और स्लीप डिसऑर्डर मेडिसिन. तो यम कह डिफरेंट सब क्लासेस ऑफ पल्मनरी मेडिसिन. ओवरऑल यह सोरे डील करान विद पल्मनोलॉजी. वो यमिस तुम वो कंस इंसानस खुरक खतिस अमिस ओबेसिटी अमिस मचर खास तौर से युथु शंगान यह नफर या यह इंसान अमिस खुरक लागुन खसान अमिस पर्टिकुलर ब्रांच स्लीप मेडिसिन तथ अंडर ट्रीट. स्लीप मेडिसिनस मज क्या करान कित कन ट्रीट करान यह पेशेंट तुम स्लीप मेडिसिन गोडनथ अमिस पेशेंट सुंद पूर हिस्ट्री निवान कि अमिस कम टाइपिक सिम्टम्स. अच्छा यथ मज फिजिकल अपीयरेंस अम सज बासान मोचर अमिस ख्रोख खसान अमिस नेक अमिस शॉर्ट अ सस्पिशन गसान कि अमिस हेकि स्लीप रिलेटेड डिसऑर्डर आसित. तम पत् बैटरी ऑफ टेस्ट्स करान यथ मज थायराइड प्रोफाइल करान, लिपिड प्रोफाइल करान, या अमिस ENT एग्जामिनेशन करान कि अमिस मा हेरे कुन जाय ऑब्स्ट्रक्शन येम वजह किन यह ख्रोख खसान. सो ENT कंसल्टेशन ते अमिस पेशेंटस गोड करान ताकि करो स्पेसिफाई कि यह अपर एयरवे ऑब्स्ट्रक्शन कह तो यह स्लीप रिलेटेड डिसऑर्डर. तम यह बैटरी ऑफ टेस्ट्स युथु गसान कंप्लीट अस निश रिपोर्ट्स वातान तम पत् इमन मज करान स्लीप स्टडी. तम पत् स्लीप स्टडी करान. स्लीप स्टडी मज रातस पेशेंट एडमिट करने इत पे ECG लीड्स लागने, इथे पे अमिस कलस ते लीड्स लागने, वुठन पे ऑक्सीजन रिकॉर्डर लागने, चेस्ट लीड्स, एब्डोमिनल, इम जन वेरियस बॉडी मूवमेंट्स नोट करान. अम पत् अमुक रिजल्ट इंटरप्रेट करना. तो यथ मज वुचान कि अमिस कुस टाइप ऑफ स्लीप डिसऑर्डर अमिस कुन मशीन हज जरूरत. यथ मज मोस्ट ऑफ द पेशेंट्स यमन ऑब्स्ट्रक्टिव स्लीप एपनिया तिमन दिवान रातस मशीन तथ वनान CPAP. युस जन अम सज एयरवे खोलान और तपर हवा आसान और अम सज युस जन यह ख्रोख खसन यह वार वार खत्म गसान. यह इत पे इवेलुएट कर और अथ अंदाज मज पे इन पेशेंटन ट्रीटमेंट कर. अच्छा यह कि एलर्जी तो रोजान ये प्रिवलेंट खास तौर से तम सात यम सात पोश फुलमत या फ्लश नव इमीडिएटली कश्मीरी पॉपुलेशन विटनेसेस लॉट ऑफ एलर्जी केसेस. उससे ये भी होता है कि कोई डॉक्टर्स कहते हैं कि पहले आप वैक्सीन करें कुछ करें, लेकिन एलर्जी का क्या व्हाट इज द कोरिलेशन ऑफ एलर्जी विद द लंग एंड ऑल?
وٕچھ حظ ایلرجی اِٹ اِز اے ڈایوٲرس ٹاپِک. ایلرجی ہیٚکہِ کُنہِ تہِ چیٖزٕ سۭتۍ گٔژھِتھ. ٹھیٖک فُڈ ایلرجی ہیٚکہِ ٲسِتھ, ڈسٹ مایٹ ایلرجی ہیٚکہِ ٲسِتھ, پولن ایلرجی ہیٚکہِ ٲسِتھ, یا أسۍ وٕچھان چھِ یِم زن اَسہِ کٔشیٖرِ منٛز نٔے نٔے یِم پھرٛٮ۪س لٲگۍ تَتھ چھُ سُہ سفید اکثر چھُ سُے گژھان. اہن حظ آ, تہٕ تَمہِ سۭتۍ چھِ ژاس, نٔزٕل, زُکام, ویٖزِنٛگ گژھان. سو وی ہیو ڈِفرنٹ سورسِز آف ایلرجنز. چھا ٹھیٖک, صحیح بٹ الٹِمیٹلی دے ٹرٛگر اونلی وَن تھِنٛگ. یِم چھِ تھروٗ ریسپریٹری ٹریکٹ گژھان اِن, اَتہِ چھِ یِم کران اِنفلمیشن, نیزل میوکوزا کنجیشن چھِ گژھان, اور یِہے کنجسٹڈ میوکوزا چھُ وسان پتہٕ حظ ہٹِس پٮ۪ٹھ, اور یہِ چھُ چیسٹ ویسٹ یِمن اِنوالو کران. تہٕ پرولونگڈ یُس زن ایلرجی چھِ یا ایکسپوجر آف دیٖز ایلرجنز چھُ, یہِ چھُ الٹِمیٹلی کران ایلرجِک ایستھما. اچھا اگر تُہۍ أزِکۍ بچہِ وٕچھوُکھ, یوٗ وِل سی موسٹ آف د بچہِ یا تہِ چھِ اِنہیلرن پٮ۪ٹھ, یا تہِ چھُ تِمن پیوان نیبلایزٲرٕس دِنۍ. یہِ چیٖز اوس نہٕ سانہِ وقتہٕ حظ کینٛہہ. نہ چھُ مےٚ یاد کہِ اَسہِ چھُ پننہِ وقتہٕ یِم ویکسیٖنٕز تہِ کٔرمٕتۍ, نہ ٲسۍ یِم گیجٹٕے, نہ ٲسۍ یِم چیٖز. سو ڈِفرنٹ سورسِز آف ایلرجنز, ڈِفرنٹ پریزنٹیشنز, فُڈ ایلرجی اینڈ اَدر سورس آف ایلرجی, اینڈ ڈِفرنٹ مینِفیسٹیشن. یُتھُے ایز رِلیٹِڈ ٹُو پلمنالجی اَتھ منٛز چھُ گژھان ایلرجِک راینایٹس, پوسٹ نیزل ڈرپ, اور یِہے چھُ پتہٕ لنگسن منٛز کران ایلرجِک برونکیل استھما. اکھ اصل چیٖز ووٚنوُ تۄہہِ کہِ یُس اَسہِ خاص طور سے سانٮ۪ن نوزائد بچہِ چھِ آسان, اکثر چھُ اَسہِ وٕچھمُت یِمن چھُ آسان, یِمن چھِ باہ دِنۍ, یا کُنہِ ساتہٕ چھِ یِمن دے آر ٹُو بی پُٹ آن دیٖز مشیٖنز, یہِ کوٗتاہ ایز اے سپیشلسٹ, ایز پلمنالجسٹ, یہِ کوٗتاہ پرٛیولنٹ چھُ. دوٚیِم چیٖز, یہِ چھا کین اِٹ بی گِون ٹُو د پیشنٹ SOS sometimes, but you have to also discard. وۄنۍ چھِ کینٛہہ گرِ یِمو آلریڈی تھٲیمٕتۍ تہِ چھِ وۄنۍ اِنہیلر گری, د مومنٹ دے سی کہِ کانٛہہ چیٖز گوٚو تہٕ تِم چھِ لاگان یہِ کرُن پانہٕ تہِ. وٕچھ حظ, اَتھ سوالس دِمہٕ بہٕ, یُس أربنایزیشن چھِ اَسہِ وٕنکیٚنس چلان, کنسٹرکشن وٕچھو تُہۍ, ڈسٹ وٕچھو تُہۍ, یا گرن منٛز چھِ اَسہِ یِم حظ یِم کارپیٹس آسان ترٲیِتھ, یِمن منٛز چھِ آسان ڈسٹ مایٹس. سو دیٖز آر آلسو سورسِز آف ایلرجنز. تہٕ اَمہِ سۭتۍ تہِ چھِ أزکٮ۪ن بچن ایلرجی گژھان. سو اِوٕن اِف مطلب اگر تُہۍ اکھ چیٖز کنٹرول کٔرِو, بیٚکہِ چیٖزٕ سۭتۍ ہیٚکہِ ایلرجی گٔژھِتھ. سو وَنس اَسہِ چھُ گۄڈٕ پیٚوان ڈایگنوسِس بناوُن حظ کہِ یہِ چھا واقعی ایلرجِک برونکیل استھما. اَتھ منٛز چھِ کینٛہہ ٹیسٹٕس پیٚوان کَرٕنۍ, یا اَتھ منٛز چھِ کینٛہہ IgE لیول چھِ, یہِ چھِ وٕچھِنۍ یہِ چھا ہاے, یہِ چھا لو, یہِ چھا نارمل. تہٕ اَمے ایکاڈِنٛگ چھِ أسۍ پَتہٕ ٹرٛیٖٹمٮ۪نٛٹٕس پَنٕنۍ پرٛسکرایب کَران. وۄنۍ یُس بَچَن ہُنٛد کیس چھُ, یِمَن منٛز وٕچھو تُہۍ لۄکچارَس چھُ واریاہ وٕچھان تُہۍ فرٛیٖکوٮ۪نٛٹلی نٔزٕل ژاس زُکام گژھان, یَتھ منٛز زَن أسۍ وَنان چھِ اَپَر ریسپریٹری یا لووَر ریسپریٹری ٹرٛیکٹ اِنفٮ۪کشَن. یِم چھِ یوٗجؤلی وایرَل میٖڈیٹِڈ آسان. سو وایرَل اِنفٮ۪کشَن چاہے یہِ چھُ روزان 2 دۄہَن 3 دۄہَن 5 دۄہَن, اینڈ آفٹر 5 days اِٹ سیٹلز ڈاوُن. اگر وۄنۍ یِمے چیٖز رِکرنٹلی چھِ کٲنٛسہِ بَچَس منٛز گژھان, أمۍ کھیوٚو اَتی اکھ ڈوز آف اینٹی بَیاٹِک, 10 دۄہ گٔے, یہِ چھُ آسان بیٚیہِ ڈاکٹرَس نِش ووتمُت, أمِس حظ گٔے بیٚیہِ یہِ دٔلیٖل. یِمن بَچَن چھِ آسان شانش, یِمن بَچَن چھِ آسان یِم حظ میوٗکس پرٛوڈَکشن گژھان. سو دیٖز آر د سبسیٹس آف پیشنٹس یِم زن اَسہِ سپیسِفاے چھِ پیٚوان کَرٕنۍ فار ٹرٛیٖٹمٮ۪نٛٹ موڈیلٹیٖز. اَدروایز نارمل یِم زن وایرل اِنفٮ۪کشنٕز چھِ گژھان, وی شُڈ ناٹ سُچ اوور ٹُو اینٹی بَیاٹِکس. سیوٚدُے گژھان چھِ أسۍ میڈِکل شاپن پٮ۪ٹھ, دِ حظ آگمینٹِن, دِ حظ ہُہ, دِ حظ یہِ پریکٹِس گژھِ نہٕ گرن منٛز دِنۍ کرنہٕ کینٛہہ. سمپل پیرسٹمال آر یِم حظ ہوم ریمِڈیٖز چھِ, کِڈٕس رِکور وِدِن 4 to 5 days. بٹ یُس مےٚ پویِنٹ ووٚن کہِ رِکرنٹ اِنفٮ۪کشنٕز, چیسٹی آسُن, راتس نہٕ شۄنٛگُن, نٔزٕل پشپُن, then it warrants investigation by proper medical practitioner, a pediatrician, and a proper treatment. दोस्तों, जम्मू एंड कश्मीर इज ऑल्सो कंसिडर्ड एज द स्मोकिंग कैपिटल ऑफ इंडिया. यहाँ पे स्मोकिंग बहुत करी जाती है, स्मोकर्स बहुत है यहाँ पे, और उसकी वजह से यहाँ पे देयर आर रिसर्चर्स हु एट्रीब्यूट इट टू द राइजिंग लंग कैंसर्स इन जम्मू एंड कश्मीर.
We have with us Dr. Naeem Firdoz Dar. He's a senior consultant pulmonologist है यहाँ पे पार्सल से नगर में. क्या छुटे बासान युस ये स्मोकिंग रैम्पेंट स्मोकिंग छे इते डू यू थिंक इससे लंग कैंसर्स बढ़े जा रहे हैं और लंग कैंसर इज primarily it is among the top 10 cancers in Kashmir also. It is not, you shouldn't matlab ki, do I think, it is an established fact ki smoking causes lung cancer. Wine chu yete wushan ki khan chu 10 varian chawan, khan chu 1 varian chawan. It doesn't become an excuse. You shouldn't excuse bekis khatar ki homis ne go na kiyan, me te guys ne kiyan. So he thinks he'll know homis go ki me te guys ne kiyan. So it keeps on going. But using smoking agar tu smoke cigarette contents wushu, it is mentioned that they are carcinogenic. सही चाहे अमुक फिल्टर छु, चाहे अमुक ये कवरिंग छु, चाहे अथ मज निकोटीन छु, आर्सेनिक छु, पेरल्डिहाइड्स छु, they are all carcinogenic and you are inhaling these carcinogens into the lungs. अंदर क्या छ यम करा, अंदर छु गोडनिची inflammatory process गसान शुरू. अच्छा और तम पत यम अंदर सेल्स छ आसान, DNA युस जन सोन छ आसान, ये स्मोक कित पट कर अथ DNA मॉडिफाई, अमिस शख्सस कर गछि inflammatory process trigger towards malignancy. It varies from person to person, it varies from race to race, but it does not excuse, you shouldn't कहीं excuse कि बेकिस नफरस खतर कि हुमिस गोन कियन मेद गछ कियन. A person can smoke 10 years, he will be fine. A person can smoke 10 retan, he will be having cough, he will be throwing blood. So it varies. अच्छा ये तो कशीर में the part of the culture was to have hookah. Hookah. Jijira से तो Jijiras आसान jijir. तो سٲنۍ سٲری بُزرگ بہٕ ہٮ۪کہٕ اَتھ منٛز یہِ چیٖز ؤنِتھ کہِ پاسٹ یُس زَن چھُ تہٕ یُس زَن پرٛٮ۪زَنٹ چھُ وٕنکٮ۪نَس یِم زَن اِنوٮ۪سٹِگیشَن ماڈیلِٹیٖز چھِ یِم گٔیہِ واریاہ حدس تانۍ اِمپرٛوٗ. برونٛٹھ اوس نارمل سی ٹی, وٕنکٮ۪نَس چھُ 64 سلایس سی ٹی, 128 سلایس سی ٹی. سُہ چھُ مطلب لنگس ملی میٹر باے ملی میٹر سکین حظ کران. تہٕ اگر اَسہِ کُنہِ تہِ جایہِ سسپِشس نڈیوٗل چھُ میلان, کانٛہہ داغ چھُ میلان, وی گو اینڈ انویسٹِگیٹ اِٹ. یہِ ما چھُ فیوٗچر رِسک فار کینسر. یہِ چھُنہٕ خٲلی أتھۍ پسہِ منظرس منٛز أسۍ وٕچھان کہِ اتھ منٛز چھِ فیکٹٲرٕس أسۍ پتہٕ کنسِڈر کران کہِ أمِس کوٗتاہ کال چھُ گوٚمُت سموکِنگ کران, أمِس کٕم سِمٹمز چھِ پریزنٹ, أمۍ سُنٛد ایکٕس رے کیُتھ چھُ, أمۍ سُنٛد سی ٹی سکین کیُتھ چھُ, أمۍ سُنٛد لنگ فنکشن ٹیسٹ. یہِ چھُ پتہٕ سورُے سم اپ کٔرِتھ أسۍ ویہ کران کہِ یہِ چھا ہاے رِسک گروپس منٛز فال گژھان کِنہٕ نہ. اِف ہی فالز اِن ہاے رِسک گروپ وی گو آن انویزِو ماڈیلٹیٖز آف انویسٹِگیشن. یتھ منٛز بہٕ تۄہہِ اوٚتانۍ اوسُس ونان وی ہیو انٹروینشنل پلمنالجی. اینڈ انٹروینشنل پلمنالجی منٛز چھُ برونکوسکوپ, اَسہِ چھُ ایٖبس, اَسہِ چھُ ریڈیل ایٖبس ٹو لوکلایز دیٖز لیجنز. اینڈ ایٹ این ویری أرلی سٹیج چھِ أسۍ سیمپل کران یِمہٕ اینڈ وی ڈایگنوز دیٖز کیسز ایٹ این ویری أرلی سٹیج. In your profile also you have also mentioned that you have this pulmonary fibrosis is your area of interest. تو تَتھ منٛز کیٛاہ چھُو تُہۍ وٕچھان حظ, تَتھ منٛز کیٛاہ چھُ تُہۍ what do you study basically? وٕچھ حظ پلمنری فایبروسس چھُ ویرایٹی آف ڈِزیٖز پلمنری رِلیٹِڈ ڈِزیٖزن منٛز. اگر تۄہہِ کووِڈس منٛز آسہِ یاد تِمن دۄہن ٲسۍ أڑۍ ونان ہے أمِس چھا فایبروسس گٔمٕژ کِنہٕ کِہینۍ, خبر تۄہہِ چھا یاد. بِلکُل بیٚیہِ ٲسۍ تِمن دۄہن چیسٹ سپیشلِسٹ بڑٕ بِزی یتھ منٛز کووِڈس منٛز. أسۍ حظ چھِ وُنہِ تہِ بِزی, نہ تِمن دۄہن ٲسۍ زیادٕ پہم. تہٕ سو فایبروسس مطلب یہِ چھِ اکہِ قٕسمٕچ سکارِنگ آف لنگ گژھان. یُس زن لنگ ٹِشوٗ چھُ یہِ چھُ فایبروز گژھان, یہِ چھُ تھِکن گژھان. اتھ منٛز چھنہٕ پنٕنۍ سُہ اِلاسٹِسٹی روزان أنٛدرٕ کِہینۍ. تہٕ ریٖزنز کیاہ چھِ اتھ منٛز آسان یہِ فایبروسس گژھنس. یہِ ہیٚکہِ انفلمیٹری پروسیس تہِ ٲسِتھ, یہِ ہیٚکہِ مطلب اَسہِ چھِ کینٛہہ سارکایڈوسس چھِ اکھ ڈِزیٖز اکھ یتھ منٛز زن لنگ فایبروسس گژھِ, یا یِہے کووِڈ نِمونیاہس منٛز اوس گژھان,
یِمن منٛز چھِ سکارِنٛگ آف د لنٛگ ٹِشوٗ گژھان. تَمہِ پَتہٕ چھِ أسۍ وٕچھان کہِ یہِ کۭژاہ ہیمپر چھِ کران أمِس پیشنٹ سٕنٛز آکسِجنیشن. أمِس چھا آکسیجنٕچ ضوٚرتھ پیٚوان, اَسہِ چھا أمِس ڈرگٕز سٹارٹ کَرٕنۍ اَمہِ فایبروسِس رُکاونٕکۍ یا فایبروسِس رِوٲرٕس کَرنٕکۍ. اگر یہِ اِنِشَل سٹیجَس منٛز چھُ آسان, اَتھ منٛز چھِ أسۍ سی ٹی یَس منٛز وٕچھان کینٛہہ سفیدی ہِش یَتھ زَن أسۍ گرٛاوُنٛڈ گلاس اوپیسٹیٖز چھِ وَنان. سُہ سٹیج اگر آسان چھُ تَتھ منٛز چھِ أسۍ سٹیٖرایڈَن ہُنٛد اِستعمال کَران تہٕ تَمہِ سۭتۍ چھِ یہِ رِوٲرٕس ہٮ۪کان گٔژھِتھ. اگر نہٕ یہِ سُہ سٹیجَس منٛز اَسہِ نِش یہِ پیشنٹ آو کِہیٖنۍ, یہِ آو ایڈوانسٕڈ سٹیجَس منٛز یَتھ منٛز نہ زَن یہِ رِوٲرٕس گژھِ کِہیٖنۍ, تَتھ منٛز چھِ أسۍ اینٹی فایبراٹِک ڈرٛگٕز یوٗز کَران. یہِ فایبروسِس اگر ایڈوانٕس گٔے اَمیُک اَثر چھُ ہاٹَس پٮ۪ٹھ تہِ پیٚوان, اَمیُک اَثر چھُ آکسِجنیشن پٮ۪ٹھ تہِ پیٚوان. أمِس پیشنٹَس چھُ ہٮ۪کان پلمنری ہایپر ٹینشن گٔژھِتھ. سو اِٹ کین ڈایورسِفاے اِٹس ڈومین, یُس زَن پَتہٕ اکھ کامپلِکیٹِڈ پرابلم چھُ بَنان. اینڈ پٔرسن الٹِمیٹلی دیٖز پٔرسنز گو اِن ٹُو ریسپریٹری فیلیر, رِکرنٹ ریسپریٹری اِنفیکشنز, یِمن چھُ پَتہٕ پیٚوان لنٛگ ٹرانسپلانٹٕچ تہِ ضوٚرتھ. سو یہِ چھُ اَمیُک نٹ شیلَس منٛز. دوستو چیسٹ رِلیٹِڈ ڈِزیٖزٕز یا یِم اِشوٗز چھِ آسان تہٕ تَتھ خٲطرٕ چھِ آز خاص طور سے سپیشلِسٹ آسان, پلمنالجِسٹ آسان, پلمنری میڈِسن یِم وٕچھان چھِ. تہٕ اَسہِ سۭتۍ چھِ وٕنکیٚن ڈاکٹر فردوس ڈار صٲب, نعیٖم فردوس ڈار صٲب, تہٕ یِمن سۭتۍ زاننٕچ کوٗشِش کرو أسۍ کہِ ڈاکٹر صٲب سی او پی ڈی یا ایسما یِم چھِ واریاہ خاص طور سے یِوان سٲنِس کٔشیٖر منٛز لَبنہٕ. کیاہ پَزِ کَرُن حظ خاص طور سے یِم أسۍ سٲنۍ پاپولیشن چھِ سی او پی ڈی پیشنٹ آسان, یِم تۄہہِ ایسما پیشنٹ آسان وٕچھان, کٕم پرٛکاشنٕز پَزن تِمن نِنۍ حظ, تہٕ بیٚیہِ کِتھ کٔنۍ چھُ ہٮ۪کان یہِ گٔژھِتھ حظ؟ چاہے سی او پی ڈی چھُ یا استما چھُ, اَتھ چھِ أسۍ وَنان اوبسٹرکٹِو اِیر وے ڈِزیٖز. أمِس پیشنٹس چھِ سِمٹمٕز گژھان, أمِس چھُ آسان چیسٹ ٹایٹنیس, برٛیتھلیسنیس, یہِ چھُنہٕ نارمٔلی ہٮ۪کان برٛیٖد کٔرِتھ کینٛہہ. اکثر وَنہِ یہِ تۄہہِ یہِ پیشنٹ مےٚ اوس دم ہیوٗ باسان, مےٚ ٲس شانش کھسان. یا یُس زَن سی او پی ڈی پارٹ اَمیُک چھُ تَتھ چھِ أسۍ کرٛونِک اوبسٹرکٹِو پلمنری ڈِزیٖز وَنان. یہِ چھُ موسٹلی سموکرن منٛز گژھان. ایستھما یُس زَن چھُ یہِ چھُ بِکاز آف یہِ حظ ایلرجی یُس زَن مےٚ تۄہہِ ووٚن, یا برونکِل ہایپر ریسپانسِونیس گژھان ٹُو ایلرجنٕز. اَتہِ چھُ سپازم ہیوٗ گژھان, یِم زَن أنٛدرٕ یِم برونکِل میوٗکوسا چھُ آسان یہِ چھُ چارنہٕ تہٕ اَمی سۭتۍ چھِ أمِس باسان چیسٹ ٹایٹنیس. یہِ چھُ پَتہٕ یِہے مینِفیسٹ کران دم, شانش, ژاس, تہٕ یِم آسان چھِ أمۍ سٕنٛز پریزنٹیشن. تَمہِ پَتہٕ یِتھُے یہِ ڈاکٹر صٲبَس نِش چھُ واتان, ہسٹری چھُ ہٮ۪وان, ایٚکٕس رے چھُ کران, اَسہِ چھُ وٕچھان کہِ کیاہ دٔلیٖل چھِ أمۍ سٕنٛدِس ایٚکٕس رے یَس منٛز. اَمہِ پَتہٕ چھِ یِمن یِوان ٹیلٲرڈ ٹریٖٹمنٹ دِنہٕ. سی او پی ڈی یَس چھُ پَنُن ٹریٖٹمنٹ, ایستھماہَس چھُ پَنُن ٹریٖٹمنٹ, ہُمیُک اِنہیلر لگہِ نہٕ یَتھ, ییٚمیُک اِنہیلر لگہِ نہٕ ہُتھ. سو اکھ پیشنٹ گژھِ پراپر جایہِ پٮ۪ٹھ واتُن ٹُو گیٹ اے پراپر ڈایگنوسِس گۄڈٕ. تَمہِ پَتہٕ ٹریٖٹمنٹ یُس زَن چھُ سُہ چھُ ویری کران فرام پٔرسن ٹُو پٔرسن اینڈ ڈِزیٖز ٹُو ڈِزیٖز. تہٕ ییٚمہِ سوالُک جواب دِمہٕ بہٕ یِتھ پٲٹھۍ, یُس زَن تۄہہِ پرٛکاشن ووٚنوُ, پرٛکاشن چھُ اَتھ گۄڈنیٚتھٕے کہِ وی ہیو ٹُو کُیِٹ سموکِنٛگ. اینڈ یِم زَن آلریڈی سموکٲرٕس چھِ آسان تِمن منٛز چھِ اَسہِ کُیِٹ سموکِنٛگ پروگرامٕز لانچ کٔرمٕتۍ اِن ایسوسیشن وِد سایکیٹرسٹ. دیر آر نِکوٹیٖن رِپلیسمنٹ تھیرپیٖز چھِ آسان. سو دیٖز آر ہیلپفُل تھِنٛگز ییٚمہِ سۭتۍ زَن اکھ پیشنٹ أسۍ ماٹِویٹ چھِنۍ کران ٹُو کُیِٹ سموکِنٛگ. چاہے وۄنۍ أمِس سی او پی ڈی چھا, استما چھا, أمِس چھُ پَنُن اِنہیلر ٹایمَس پٮ۪ٹھ حظ یوٗز کَرُن. یِم پیشنٹٕس چھِ ہاے رِسک پیشنٹٕس آسان ٹُو ڈیولپ ریسپریٹری اِنفیکشنٕز, ویدر وایرل آسیا, بیکٹیٖریل آسیا, نِمونیا آسیا. سو یِمن پَزِ پراپر ٹایمَس پٮ۪ٹھ ویکسِنیشن تہِ نِنۍ. ویکسِنیشن سے مُراد ہے جو اِنفلنزا ویکسیٖن ہے, سُہ چھُ سیویرٹی آف وایرل اِنفیکشنٕز یِمن پیشنٹن منٛز کم کران. سُہ چھُنہٕ وایرل اِنفیکشن رُکاوان کینٛہہ, بٹ سیویرٹی آف وایرل اِنفیکشنٕز یِمن پیشنٹن منٛز کم کران, یُس زن اکھ بچاوٕچ صوٗرت حال چھِ. اور ایسے پیشنٹس کو ہم 2 اور ویکسیٖنز دیتے ہیں جن کو ہم نیموکوکل ویکسیٖن کہتے ہیں. یِم ویکسیٖن تہِ اگر پیشنٹس لنگ اِنفیکشنز رِکرنٹ چھِ, یا برونکیکٹیسِس چھِ, یا
ट्यूबरकुलोसिस چھُ آسان گوٚمُت یِمن چھُ آسان لنگ ڈیمیج گوٚمُت یِم پیشنٹس چھِ آسان ہایلی رِکمنڈٕڈ فار دِس نیٖموکوکل ویکسیٖن نیٖموکوکل ویکسیٖن کیٛاہ چھُ آسان اِٹ پرٛوینٹس نِمونیا اِن دیٖز پیشنٹس. अच्छा डॉक्टर साहब एक इम्पॉर्टेंट चीज़ है कि कहाँ स्मोकिंग करा اہن حظ इसके बाद इसने डिसाइड किया कि मुझे स्मोकिंग क्विट करनी है. جی देर आर डिफरेंट वर्जन्स. कुछ बोलते हैं कि आहिस्ता आहिस्ता फेज मैनर में इसको जी. कम करें. कुछ बोलते हैं कि नहीं आप एकदम से छोड़ इट दीजिए. ऑल डिपेंड्स तो हाउ साइंटिफिक क्या है? व्हाट इज द साइंटिफिक वे टू डू इट? scientific way it which is بہٕ دِمہٕ تۄہہِ اکھ شاٹ we come across these patients in day to day practice. أسۍ چھِ پیشنٹ سُنٛد ماٹِویشن وٕچھان how much motivated he is to quit smoking. صحیح. اگر کانٛہہ دۄہس 2 پیک چھُ چٮ۪وان سِگریٹ أمِس اگر بہٕ وَنہٕ ژٕ ترٛاو سا یکدم سِگریٹ یہ گژھِ نہٕ پاسبل کینٛہہ. ماہ رمضانس منٛز چھُ اِنسان سُہ چھُ سحرس تہٕ اِفتِیارس چٮ۪وان مگر سُہ چھُ یکدم سِگریٹ سکیلز ڈاوُن کران پنٕنۍ. سو اٹ ڈِپینڈس فٔسٹ آن ماٹِویشن. نمبر 2 how many cigarettes he is smoking. So if you motivate him to do it halfway for 1 week gradually, so he adapts it in a سُہ چھُ تیٚلہِ سسٹین ہٮ۪کان کٔرِتھ. یُس یہِ اَکے ساتہٕ جذبٲتی ڈیسِجن چھُ نِوان بہٕ حظ تراوٕ ییٚکیاہ شام پتہٕ سُہ چھُ آسان 4 دُہۍ پتہٕ بیٚیہِ واپس بیٚیہِ ووتمُت توٚتُے. سو I will not say a scientific way, but a motivated way is to bring him down gradually with a proper counseling and with a proper medical backup. یتھ منٛز زن أسۍ سایکیٹرسٹ تہِ چھِ اِنوالو کران کُنہِ ساتہٕ کہِ یِمن چھِ وِڈراول سِمپٹمز ہٮ۪کان گٔژھِتھ تھر تھر ہٮ۪کان گٔژھِتھ شرارت ہٮ۪کان گٔژھِتھ ٲرکھ ہٮ۪کان کھٔسِتھ. سو وی نیٖڈ ٹُو مانِٹر دیٖز پیشنٹس. یِم گژھن نہٕ واپس رِوٲرٹ گژھٕنۍ کینٛہہ بِکاز آف وِڈراول سِمپٹمز. سو اٹ ویریٖز فرام پٔرسن ٹُو پٔرسن. Number of smoking years, number of smoking cigarettes per day. So a tailored treatment is given to them. A proper psychology and psychiatrist counseling is being offered nowadays to them تاکہِ یِم روزن اتھ پٮ۪ٹھ مستحکم پتہٕ. اچھا یہاں ہمارے کہنے کا یہ بھی مطلب ہے کہ اگر آپ کچھ عرصے سے اسموکنگ کر رہے ہیں تو دس از دا ٹائم ٹو تھنک اینڈ اسٹارٹ یور پلان آف کوئٹنگ اسموکنگ. ڈاکٹر صاحب سے یہ اگر تُہۍ وٕچھو کہِ یِم زن سِگریٹ پیکس چھِ آسان نو مطلب گورمنٹ ریگولیشن آیہِ تتھ پٮ۪ٹھ چھِ ڈریڈفُل پکچٲرٕس تہِ آسان. But people, I think, see it. They think, I don't know what. But generally, smokers tend to love it later on. Na, تِمن چھِ باسان ٹھیٖک یہِ چھُ ٹھیٖک. It becomes part of that ecology. But I usually مےٚ پَزِ ہا نہٕ ییٚتٮ۪ن وَنُن کینٛہہ but let me be frank and open. I usually frighten smokers when they report to me. Even if they have a normal X-ray, بہٕ چھُس تِمن وَنان اگر نہٕ تُہۍ وُنہِ تہِ ترٲیِو کِہیٖنۍ تہٕ تُہنٛدِ خٲطرٕ گژھِ یہِ پتہٕ لیٹ. پتہٕ چھِ تِم تتی حظ کران. تو بہت سارے اسموکنگ کوئٹ اسموکنگ کیمپینز کیے گئے ہیں. اینٹی اسموکنگ یہ بھی جا رہے ہیں. ڈاکٹر صاحب کِتھ کٔنۍ ہیٚکہِ اکھ اِنسان پنُن لنگ ہیلتھ مینٹین کٔرِتھ؟ اگر آپ دیکھیں گے بہت سارے ویڈیوز آتے تھے کہ اگر آپ اپنا جو ہے بریتھ ہولڈ کریں گے اس ٹائم تک تو آپ کا ہیلتھ اسٹرانگ ہے. تو کیسے آپ انہانس کر سکتے ہیں اپنا لنگ ہیلتھ؟ یعنی بریتھ ہولڈ کرنے سے لنگ ہیلتھ آئی ڈونٹ نو اباؤٹ اٹ بٹ لنگ ہیلتھ آئی مین ٹو سے یُس زن تُہنٛدِ کوسچنُک مُدا چھُ کہِ تُہۍ کِتھ پٲٹھۍ ہیٚکِو پنٕنۍ لنگس سیف گاڈ کٔرِتھ. سو سیف گاڈ از مطلب اتھ ونہٕ بہٕ یہِ آنسر کہِ تۄہہِ چھُ یِم زن ناکشس سبسٹنسز چھِ یِم زن ہارمفُل سبسٹنسز چھِ یِم زن تۄہہِ پاے چھِ کہِ یِم ہسا واتناون تۄہہِ نۄقصان تُہنٛزِ باڈی تُہنٛدِ ششنارٮ۪ن. یوٗ ہیو ٹُو ایوایڈ دیم. ہاو یوٗ ناو واٹ آر دیٖز ناکشس سبسٹنسز؟ اگر تُہۍ گرِ أنٛدرٕ چھُ اتہِ کٔرِو تُہۍ یِم حظ ڈفرنٹ
चीज़ यूज़ यिम जन आजकल यिवान छ फ्रेशनर्स रूम फ्रेशनर्स क्या था दे आल्सो पोज ए रिस्क it छ अख टाइप ऑफ एलर्जन so we have to avoid these things within our homes अगर तुई वंदस वुचान छु अस छ दायरे दरवाज बंद करित हमाम गरमावा और वहाँ पर भी कार्बन मोनोऑक्साइड की कंसंट्रेशन बढ़ जाती है और उससे भी लंग हेल्थ डेटोरेट हो जाता है तो हमारी एडवाइस विंटर्स में ये हमेशा रहती है कि प्रॉपर वेंटिलेशन मेंटेन कीजिए उन रूम्स में जहाँ पर आप बैठते हैं विंटर्सन मज क्या इन्फेक्शन स्प्रेड गसान फास्ट सारी बिहित अक्सी रूमस मज दायरे दरवाज बंद आसान सो इट बिकम्स ए सोर्स ऑफ इन्फेक्शन सो यम सात सुबह वथो दायरे दरवाज त्रो यल वेंटिलेशन गस इट डिक्रीजेस द अमाउंट ऑफ युस अंदर नॉक्शस गैसेस जमा कर्म तिम गसान अमि सत डिक्रीज तम पत स्मोकिंग क्विट स्मोकिंग प्रोग्राम्स पजन अस स्कूली बचन स्कूलन मज पब्लिक प्लेस स्मोकिंग पज क्विट करें सो दिस वे आल्सो यू कैन सिक्योर योर लंग्स युस जन डस्टी एनवायरनमेंट तुम वनकन वुचान बिकॉज ऑफ अर्बनाइजेशन या बिकॉज ऑफ ट्रैफिक या बाकी यम जन स्मोक एनवायरनमेंटस मज use mask what is the harm there is no harm in so these are various methods which you can adapt to protect your lungs and which in turn karan toy pan lung health gais tuhun maintain time pat gai breathing exercises they are normal every person can do it and should do it to maintain a normal health of so the you lungs. you chose basically to take a flight to Kuwait and served there for a long time almost 7 years. And what was the calling then to come back to Kashmir and join a hospital like Paras? Twisted question. Honestly speaking, when I went for Kuwait, these were my own reasons, you can say financial reasons. I went there. So once I was almost done with my requirements and parents also become a reason my own health became a reason and kids education became a reason to return back to a place where I have groomed myself and I would like my children to get attached back to the roots और यहीं से हम फिर से सफ़र शुरू करेंगे तो अभी पारस में किस तबीयत के पेशेंट्स आते हैं वापस आने के बाद मैंने ज्वाइन किया चेस्ट डिजीज़ हॉस्पिटल सीडी हॉस्पिटल वेल नोन हॉस्पिटल वहाँ पर मैंने दो साल काम किया अल्हम्दुलिल्लाह इट वाज वेरी गुड एक्सपोजर फ्रॉम द पब्लिक डोमेन एंड लर्निंग डोमेन तो वहाँ से मैंने फिर रुख किया पारस की तरफ रीज़न बना कि एक पहली प्राइवेट कॉरपोरेट फैसिलिटी कश्मीर में आई जिसकी बहुत ज़रूरत थी लोगों को यहाँ पर इन टर्म्स ऑफ केयर इन टर्म्स ऑफ फैसिलिटी जो अवेलेबल है हमारे पास वहाँ हमारा जो पल्मोनरी मेडिसिन डिपार्टमेंट है पारस में हम अभी 3 कंसल्टेंट्स वहाँ काम कर रहे हैं तो हमारे पास जो फैसिलिटीज़ हैं वो लंग फंक्शन टेस्ट है DLCO है रेडियोलॉजी सपोर्ट है इमरजेंसी सपोर्ट है ICU बैकअप है और फिर इंटरवेंशनल पल्मोनोलॉजी के लिहाज से हमारे पास लेटेस्ट ब्रोंकोस्कोप्स अवेलेबल है ईबस यस इंस्ट्रूमेंट यथ मज जन ब्रोंकोस्कोप के थ्रू अल्ट्रासाउंड अंदर करान लंग्स और स्पेसिफिक एरिया से हम सैम्पलिंग लेते हैं उससे भी एडवांस्ड हमारे पास इंस्ट्रूमेंट है वहाँ जिसको हम रेडियल ईबस बोलते हैं येम साथ लंगस मज कह दाग यह पथ आसान और हेक नॉर्मल ब्रोंकोस्कोप गसित की तो तथ खतर ये रेडियल ईबस करान यूज़ इम मॉडलिटीज़ निश अत अवेलेबल और स्लीप मेडिसिन के माध्यम से मैं आपको बोलना चाहता हूँ वहाँ पर हमारे पास स्लीप स्टडी भी होती है तो अल्हम्दुलिल्लाह वी आर इक्विप्ड विद ऑल
یِم زَن ماڈٲرن گیجٹٕس چھِ فیسَلٹیٖز چھِ یا بیک اپ سپوٹ چھُ سانٮ۪ن پیشنٹن ضوٚرتھ سُہ چھُ پارسَس منٛز اَسہِ نِش وٕنکٮ۪ن ایویلیبل ایٹ ایفٲرڈیبل کاسٹ اینڈ آی کین واوُچ یِم زَن اَسہِ پلمنالجی تھروٗ پیکیجز ڈیولپ کرِ فار د لوکل پاپولیشن یَتھ منٛز زَن اَسہِ COPD پیکیج چھِ استھما پیکیج چھِ آی کین واوُچ دیٹ اِون ان گورمنٹ فیسلٹیز یو ول ناٹ گیٹ اٹ ایٹ دس کاسٹ جو ہمارے پاس اویلیبل ہے. I was basically getting to this point کہ کیوں ایسا پرسیپشن ہے کہ پارسس منٛز چھِ زیادٕ ہٮ۪وان یا زیادٕ چھُ اَتہِ قۭمَتھ ٹرٛیٖٹمٮ۪نٛٹَس تو ایک طریقے سے آپ یہ بتا رہے ہیں کہ یہ فیسلٹیز آپ کے پاس ہیں اور یہ گیجٹس آپ کے پاس ہیں جو سوفسٹیکیٹڈ ہے نیو ان انٹرونشنل جو آپ کا ہے پلمنالجی ہے اس میں ہے تو کیٛازِ چھُ یہِ پٔرسیپشن گژھان حظ؟ وٕچھ بہٕ کَرٕ یہِ کَتھ ڈِوایڈ اِن 2 parts. Nothing comes free of cost. Nothing comes free of. So every service comes at a cost. That is one statement یُس بہٕ تۄہہِ نِش put forth کَرٕ. تہٕ دوٚیِم یُس زَن بہٕ وَنہٕ کہ جب تک آپ خود وزٹ نہ کریں جب تک آپ خود ان چیزوں کا مشاہدہ نہ کریں سنی باتوں پہ بھروسہ نہ کریں. تو یِم دِتۍ مےٚ 2 statements. سو اگر اَسہِ نِش ایٖبس چھُ یا اگر اَسہِ نِش ریڈیل ایٖبس چھُ سو دِس سٔروِس will come at a cost. Definitely. These are some of the modern. میں نہیں کہتا ہوں یہ صرف ہمارے پاس ہے, یہ گورنمنٹ سیکٹر میں بھی موجود ہیں, ہم نے وہاں پر بھی استعمال کیے ہیں, ہم وہاں سے ہی سیکھ کے آئے ہیں, لیکن پیشنٹ از فری ٹو ڈیسائڈ ویئر ٹو گو. اور مجھے لگتا ہے کہ اس میں پیشنٹ انفلکس کا بہت زیادہ مداخلت رہتی ہے, جہاں پہ آپ ڈاکٹر صاحب جو ہے ایک پیشنٹ یا 10 پیشنٹ دیکھیے گا دن بھر, وہیں پہ آپ کو اگر آپ کو 100 پیشنٹ دیکھنا پڑے یا 200 پیشنٹ دیکھنا پڑے تو ڈیفینیٹلی پیشنٹ کیئر میں اس کا مداخلت رہتی ہے اور اس کا اثر رہتا ہے. میں نے آپ کو یہ بھی بتایا کہ جو آپ نے پہلے ہی بتایا کہ COPD اور استھما ہمارے یہاں بہت پریولنٹ ہے, ان کو مد نظر رکھ کر ہم نے جو پیکیجز تعمیر کی ہیں یہ آپ کو گورنمنٹ سیکٹر میں نہیں ملیں گی. تو دوستوں آپ دیکھ رہے ہیں پارس ہیلتھ پوڈ کاسٹ اور میں ہوں نذیر گنائی. آج ہمارے ساتھ جو مہمان جڑے تھے وہ ڈاکٹر نعیم فردوس ڈار, سینئر کنسلٹنٹ ڈپارٹمنٹ آف پلمنالوجی پارس ہیلتھ سری نگر. ان سے کسی اور گفتگو کسی اور موقع پہ بات کریں گے, کسی اور ایشو پہ. ڈاکٹر صاحب بہت بہت شکریہ, آپ نے اپنا قیمتی وقت دیا, اور کسی اور وقت آپ کے ساتھ بیٹھیں گے اور بات کریں گے کہ کیسے ہماری جو پاپولیشن ہے اسموکنگ کو لے کے پارس کا ایک انیشیٹو بھی آ رہا ہے. اس کے لیے بہت بہت شکریہ. بہت تھینک یو ویری مچ.